वो कुरान जो मसाजिद किताबों में रखा जाता है और वो कुरान जो मुसलमानों के बच्चों और बच्चियों के सीनों में महफूज है। जिस अजीम कुरान से जो है आज के हम इस अपने महफिल का आगाज करते हैं, मैं जहमत दूंगा बेहतरीन कारी अब्दुल खालिक रहीमी साहब को कि वो अपनी तिलावत से हमारी नूरानी महफिल का आगाज फरमाए इस शेर के साथ कि कुरान की तिलावत को आइए, ईमान की तिलावत को आइए, दिल की नजाफत को आइए, महफिल की बदाहत को आइए। तिलावत फरमाएंगे कारी अब्दुल खालिक रहीमी साहब। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا. إنا خلقنا الإنسان من نطفة أمشاج. أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا. إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا. إنا أعتدنا للكافرين سلاسلا وأغلالا وسعيرا. إن الأبرار يشربون من كأس
عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا يوفون بالنذر يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا ويطعمون لا نريد منكم جزاء ولا شكورا بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد لا أقسم وأنت حل بهذا البلد ووالد وما ولد لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد لقد خلقنا الإنسان لقد خلقنا الإنسان لقد خلقنا
أيحسب أن لن يقدر عليه أحد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة فك رقبة أو أطعم في يوم يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة الله أكبر بسم الله الرحمن الرحيم الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له كفوا أحد الله